او ای چیز هم یه بڑا جگر ہے۔ من اگه بڑا جگر۔ فارسی یاد داره؟ فارسی یاد دارم. خوش آمدید در خیبر پختونخوا۔ یہ آزاد کشمیر اور پاکستان کا سنگم ہے۔ د ای منطقه دیگه از یخی شی پرسان نکی. از این بال بیکار شده نمی‌تونه شاید. بله جیپ سی که چطور مردم شوقانه سواره. نماز جمعه بعد امو که رفیق مو گفت آو شیله. اینی ساخت برنڈل تنل جور کده. مزه ہے نہیں، بس پیٹ میں صرف ڈال رہے ہیں۔ اونه، اونو دور شی امکان داره که فعال باشه. پلازما تلویزیون ساخته. اگه مردم بفهمه خوبه. تا آخر ویدیو همراه از ما باشید دیگه، انشالله خوب خوب چیزا شمور نشون میدی. خوش آمدید در خیبر پختونخوا. دیگه اینی مربوط خیبر پختونخوا اینزی او دور. آره دیگه. آره، کسایی که در ای دور آمد خیلی احتیاط رانندگی کنن که در آینده بخشش مشکل پیش نیه. خدا نخواسته، خدا نخواسته یک حادثه، یک تصادف رو درو نشنه. در این منطقه دیگه از یخی شی پرسان نکید. همی امروز دیگه مثل که تیر ماه سال میشه، همی یخی، خشک یخی که مایه، اونمو سخت یخیه دیگه. ما از پیش زیب جکت واز بود، یا زیب جکت رم خوب محکم بسته کدوم که یخ نگره. امروز نماز جمعه بعد تراویح دلیم شروع ده اینجا دیگه. اینال میرسی د پیش یک پل که د بین از ای دو کو یک درگه دریا داره. دریاش هم د ای واده دیگه بارش شده، آوش غټول و اینتر آو سیلابی. امو که رفیق مو گفت آو شیله د بلو. اینه دریا، سی کید دیگه. الان چه پیش پل، شاید از بلی امزو پل مو دو دور تیر شنی دیگه. بلو یک رای دیگه دور مری و بربن راه جدا می‌شد. این موترا یک سره زور هم رفته ده دیگه. د ای واده خیلی بیر و باره د ای منطقه. آره، اینه د پل رسیدی قد خیر شی. امود که مینگرنید روبروی او دو دور پلازما تلویزیون ساخته. آره، اونمو دروازه دیگه از اینچی بیرق پاکستان هم جور کده دیگه. یالی ایرا نیلم پوینت. آره. خو خبر ندارم کال موشه. کم پیش بیا که راه ازونا ر گرفته. خو دنبال که گفتیم بربند و مری، امکان داره دو رفیق مزمو پیشتر بود که او دور نرفته شه دیگه. ما منتظر شی دیگه، اینال زنگ می‌زنی که ده کجاین. اونه، اونه. ها، اونه. ها، ها، صحیح، خیلی خوب. خوب، اون رفیقای ما اونچ پیش استه دیگه. حالی جمشید که است مور از پشت از وا ور کوینه، بس اینچ تیلو مور جمشید موگه اونچی چرپایی اشته یا بیش آو دیگه، اونچی عکس یا ویدیو جور مونی دیگه. آره، دو رستے، ایک یہاں سے گاڑیاں مڑ رہے تھے۔ سیدھا جہاں لور تو موترے میں شروع ہوا۔ اچھا۔ وہاں سے نکلتا ہے نیو مری۔ ہاں۔ یہاں سے جاؤ گے بھوربن۔ ہاں ہاں۔ سیدھا آگے مین GPO چوک، وہاں سے UPO راستہ نکلتا ہے تو باغ راستہ نکلتا ہے۔ وہ راستہ سیف ہے، زیادہ مڑائی مڑائی تو نہیں ہے؟ مڑائی بہت ہے۔ اسی طرح ہے، اسی روٹ جیسا ہے۔ کم موڑ ہے۔ ہاں۔ اس سے موڑ بہت ہے، چڑھائیاں بہت ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ابھی وہاں پر بھی پکنک پوائنٹ ہے بھوربن میں۔ بھوربن ہے وہاں پر۔ اچھا۔ راستے میں۔ ہاں۔ آپ سواری لے کے آئے یا خود؟ گھر والے ساتھ آئے۔ جی، گھر والوں کے لیے لے کے آئے یہاں پر تفریح کے لیے؟ ہاں، بالکل۔ ہاں۔ وہ گئے، جب سامان باندھے تو اوپر میں گاڑی کے پاس کھڑا ہوں۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ یہ کون سا پل ہے؟ یہ سیدھا مظفر آباد۔ یہ آزاد کشمیر اور پاکستان کا سنگم ہے۔ دوستا، اینزی پل که تیر شنی، او دور آزاد کشمیره، ای دور پاکستان. پاکستان، آزاد کشمیر. ای برادر از پنڈی آمده قد فامیلی خو دیگه. اچھا سر جی، اللہ حافظ۔ پاکستان بہت مزہ آتا ہے۔ بالکل، بلوچستان سے یہاں پر آئے۔ اللہ حافظ۔ دوستا، منظر دریا ره سی کید. دوستا، اینی منظره دیگه. اونده تا مینگرنید که مردما چطور ششته. دیگه مو اومده اون موترسایکلا ره ده اونچه سلجی کده دیگه. اون دریا، دریا از اونجا مایه. ده او دور سرک آزاد کشمیره که او مینگرنید، او دور سرک، او دور دریا آزاد کشمیره، ای دور پاکستان. یو ره مینگرنید، از اول که استه سفید آو شفاف بود. اینی امروز که بارش باریده، از خاطر ازو رنگ شی اینی تر خاکی مډ جور شده. دیگه ای بارش طرفای مری اونجا شده، ده امی صبح خیلی بارندگی بود دیگه، چرا ده اسلام آباد هم بارندگی بود، از او خاطر مو ای دور امده ندنستی دیگه. بارش قرار شد، بس آمادی ایسو. اینی حال دیگه رسیده ده کوهالا پل. ای روبروی کوهالا پل که پاکستان و آزاد کشمیر سنگم شه دیگه. تا آخر ویدیو همراه از ما باشید دیگه، انشالله خوب خوب چیزا شمو ره نشو میدی. کده؟ او بچه که استه ده منه آو غټول قرار ششته، اینجا دیگ پخته شده ریه، پیکنیک ضبطه دیگ پخته کده ریه دیگه. اینمی آو اون از اونجا مایه، ای دیگه او سو مریه. زیر پل که دور شی از بلو هم شمو ره نشو داده بودم. اره دیگه که دا مردم ده اینجا ششتن. خیر خیریت، کہاں سے آپ؟ میں ایون سٹی۔ ایون سٹی۔ فارسی یاد داره دیگه؟ ہاں؟ فارسی یاد داره؟ فارسی یاد دارم۔ خو خو خو، ایون سٹی ده کدام گلی؟ ما سکول بود نا، اونچی فوجی فاؤنڈیشن، 16 ایکڑ۔ صحیح، گلستان ٹاؤن۔ تمام کلاس فیلو ما ہزارہ بود نا۔ گلستان ٹاؤن، فوجی فاؤنڈیشن، گلستان روڈ، گلستان ٹاؤن۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ اول همونچی بود نا۔ خو۔ آل خورا آمده کوئلہ فاٹک۔ صحیح. یالی بس اینجا کجا؟ قد فیملی آمده؟ اسلام آباد فیملی۔ ماشاءالله، بهترین. مو از کویټه اینجی قد موترسایکل آمده. دیگه چی خدمت؟ خوشحال شدم، خوشحال شدم کویټه والا ره دیدم ده اینجا. خانه که است همون چه ایون سٹیه؟ صحیح، صحیح. خوشحال شدم، خوشحال شدم. ده اینجا که یک دنه از خود ره مینگرنه، دل آدم کلان میشه. دل کلان میشه. ما آمدم اونجا، موترسایکل استاده بود، کویټه نمبر. مو خودم اونجی ششته بودی. اجازه؟ خدا حافظ. دوستا، شمو ره از بالای پل هم دریا ره منظر شی نشو بیدم که چی ساختیه. سیل می‌تنید، موترسایکل سوارا بیخی اینجی استه منظر دریا ره توخ نه. دیگه اینه دریا. اره، کوهالا بریج. او دور کوهالا آغیله، آغیل کوهالا مربوط خیبر پختونخوا یا KPK. اینی رسیدی ده خاک آزاد کشمیر. آره دیگه، اینزی منطقه کشمیر شد. پر شد ازیا فقط اونمو دریای دیگه. از دریا او دور پاکستان، از دریا ایسو آزاد کشمیر. دیگه اینو مینگرنید، کیلومترایش نوشته. دریای نیلم. دیگه اونو منطقه پاکستانه، روبروی منطقه پاکستانه، ای دور آزاد کشمیر. دیگه د وسط دریای نیلم پر شد که حساب میشه. دیگه سابقه، خیلی سابقه پل هم ده اینجی استه. یک صاحب شمار نشو بیدو. اونو دور شی امکان داره که فعال باشه. ایش سابقه قدیمی ای بسته شده که اینه رای پیاده روی داره. اینی اون بسته بسته. اینی شی بخش موترسیکل، موترا راسته. آره دوستان، اینجی یک ریزه چک پست پلیس بود، بخش پرسپال، شناسنامه کجایه، چی حساب کتابه. شناسنامه ر سی کد، بس مگه از کجا آمدید؟ کویټه. بس دیگه اشتورا نیه. از وخت اینال روانی قد خیر شی طرف مظفرآباد. اینی ساخت برنډل تنل جور کده. دیگه کوشش نی که تا بیگار د هر منطقه که خود رساندی، از او پیش سفر ننی. بس دیگه کمپینگ نی، اگر بارش و اور بود دیگه مجبوراً اتاق می‌گیری، اگر نبود دیگه مزه ازی پرفضا، مزه ازی منظره دیگه د بین امزی که آدم کمپینگ کنه. اینی منطقه راه خیلی قیته، چتر کلاس 7 کیلومتر. بله جیپ سی که چطور مردم شوقانه سواره. اینی ساخت دره نما د بین ازی ما استه. دیگه جمشید اون د او دیست استه، هم در ایه د اون د او دیست. دیگه اگه مردم بفهمه خوبه، یک ده مردم د بین شار که استه چراغا را فل میله، باید مردم را کور نه، یا خود اونچ کور نمینگرنه، بس چی دیگر تکلیف منن. دیگه احتیاط داشته باشن که مردم هم عذاب مشه از دیچ منطقه چتر کلاس. اینه دریا، ویو دریا ر سی کید. این میمنه خوب ویو داره. اینی پل هم که تیر شده بدش. بس او ای پل دیگه پل رو دور بداره. منظر دریا، اینمی دریا قد از مو همسفر دیگه، خیلی راه قد از مویه، شاید تا آخر قد از مو باشد. دریای نیلم د دست چپ مو. د دور گلگت اونجا دریای سنده، سندو دریا که واده یک سندی آهنگ خوانده به نام سندو ندی. دوستا، اینی سنگ ره مینگرنی که ایته کوټ کده دیگه، اون د او منطقه که او سنگ ره کوټ کده، بلو و غجدی. اینجی آو که مایه، امو ریگ ره قد میره، د اینجی ساموم نه، امی جمع مشه، آو تیر مشه، ریگ تا میشه. بس از اینجی ریگ برنن بخشی خانه جور کدو دیگه و دیگه. اینه تیلو اینجی ریگ هم کوډه. اینمی ریگ ره از قاف دریا برمونه دیگه. د ایننزی طریق اینا خانه خو ریگ شی ره از اینجی پرونن، از دریای نیلم. از بین جنگل سرک جور شده، چی یک منظری داره. اگر شد نوت پلای گودنه سر رایم شده، بله شی قد موترسیکل مورم ویدیو جور نم. اینی ریزگک بازار کنار دریای نیلم. یه مردم از اینجا خرید کدره، سیاح کسایی که بخش تفریح و چکر اینجا مایه، همراه فامیل و یارا و رفیقا. شا دیگه اینال شام میشه دوستا. کوشش نم ده اگر ویدیو کوالیتی شی از گوپرو خوب باشه، شاید ویدیو شی هم شاید خوبتر باشه. حالا ویدیو می‌گیرم، اگر خوب بود خوب، نبود دیگه بخشش باشد. نزدیک مظفرآباد شده، این دروازه شی ره می‌گیریم که تیر شدی. آره دیگه، اینه شام شد نی دیگه، چراغا دیم لایت را روشن کده، پارکینگ لایت. منطقه چتر رسیده. از ای یگو 1 کیلومتر هم ترا مظفرآباده. دوستا، اینه امو پل ساختی، د کدام کشور امی ساخت پل؟ شاید د فرانس باشد. امزی ساخت پل باشتی، آلی بیخ شی رسیدی، سی کید. از مو دو رفیق دیگه مو خدا ره معلوم که ده کجا شده. و تیز میچلنه، مو زی دیگه کم قره قره میچلنه. آره و ماشاءالله دیشته بله موترسایکل صاف تیز میچلنه. دیگه بازم آدم احتیاط کنه خوبتره دیگه. اینه پل سیل کده می‌تونی چی یک منظری داره. ای پل مظفرآباد باشد. او بکسلا ره سی کید. اینمی شاید منطقه چتر و مظفرآباد را یک مونه از بله دریا. اینمی بیخین چی پله. دوستا، اینه رئی طرف نان خوردو دیگه. امشو د مظفرآباد. مظفرآباد امین چی؟ کیپیٹل کشمیر. کیپیٹل کشمیر، کیپیٹل کشمیر، نیلم، نیلم گیسٹ هاوس. د اینجا امشو گزاره نی دیگه که شو مو تیر شده. بس صبح دیگه پیش مورین طرفی جاغوری. کجام دور موری پیش؟ جاغوری. طرف هوٹلا موری، او لبه چیزایه. نیلم. اڈایه. ای لبه که است پولی مظفرآباد. خیلی خوب. پولی مظفرآباد اصلاً اور موگه. آره. لیکن ما ایر موگه. خیلی. بس اینی امشو دیگه ده مظفرآباد، ده پایتختی آزاد کشمیر استه، ده هوٹلی نیلم، به نام نیلم اینجا گیسٹ هاوس استه. اونجا شاوی 1600 کرایه کده. دیگه آلی موری نان خوردو. آره، اینه ویڈیو هم بیگرم. دونو جی زبطه پراٹا جور کده. ای طرف خاص کده. دوستا، جای شم خالی، بریانیه دیگه، بریانی خوردو. مزہ کیسا ہے اس کا؟ مزہ ہے ہی نہیں، بس پیٹ میں سب ڈال رہے ہیں۔ بس سمجھ کے کھا رہے، کھانا کھا رہے۔ صاحب، چطور مزه؟ بیکارترین. بیکارترین. بیکار. از این بعد بیکار شده نمی‌تونه شاید. مو بله آزرگه از خود خو طنز مونی. یعنی باید یعنی باید نان بخورید، مفهمید که. دای بله ازو شکر ادا کنی. آره. چطور آتای؟ تو خود نخوردی؟ ما خو نان خورده بودم برارا، پیزا خوردم ما. این پیزا قد بوتل خورد، از او خاطر مو دور شد. ما ناراضم از شما. او نه، ناراض، خدا نکنه. دیگه جای شم خالی، بریانی گوشتی مرغ. مو جگر گفته بودی، جگر را گوشت مرغ او آورد همش صندوق. او ای چیز هم یہ بڑا جگر ہے۔ میں نے کہا بڑا جگر۔ صندوق را جگر جور کرد۔ واپس کلیجی۔ آره۔ خو دیگه نوش جان.